السلام علیکم گلیں راج، گلیں راج، شما وش ءُ جوڑ ءُ ڈڈ ءَ، اللہ شمارا وش بکن۔ یک روچے بھی مارا رسے سائیکلے اور ما دراتکیں من و نثار جان۔ نثار جان مدام زارا پریں۔ ما انچو بس دراتکیں، ما نزانم کجا روگیں اور اے مئے بانک لوگیں۔ اے جاگہ تمپیں اور ما سر بوتیں، پدا مارا ہمراہ گوں ادم جان، نسیم، اہو، رؤف صاحب اور گلائش کنگ بو ناکو انوار۔ مئے سر انو بزاں نظر آباد ءَ کپتگ اور ما کوام اوشتاتیں۔ ما گو یک جاگہ بئے مارا ہور کن گو، مارا ہوں بگنداں گو ٹک ٹاک ءَ۔ او درستاں چہ زنڈتریں منا۔ وتی گونڈو تاں گونڈو ما گپتاں۔ اور دل گوشی نظارگ ءَ یکوئی بگر چہ کومیں نا یک جاگہیں۔ او یا نثار وی دارا پریں۔ اور پدا ما دراتکیں ما و واجہ نسیم صاحب، نسیم و گونے بوئی 125 3 لکھ درتا، من دل دوست۔ پدا منی ہمبر نثاریں، او کوئی ترانیں، انجوائے کنانیں، نظر آبادیں، ایشاں شو نظر آباد، بارے نظر بوتا آباد تا۔ اے کمال جانی، کمالو، ما نبگوں۔ اور ما گو نسیم بیارے گوں کمالا، آؤ، کمال ایشیں سوار کو۔ آؤ، ای جاگہ یا کوئی شورا نظر آباد آ پیش دارگیں کہ اجتماع وتی دپ دیما پیش دارگیں، بارے چی واسطہ۔ پدا ما آتکیں ما حفیظ جان دی، حفیظ جان وجہ حفیظ کمالیں، او حاصل خان کمالیں، پدا ما آتکیں سردائزو، او پدا سردا چہ بعد، اے، بسیم دی، او موسم برابریں، اوکے۔ اے روچا گڑا ما پدا رایا روان روان پدا ما آئس کریم والے دی، پارٹی آئس کریم وا۔ او پدا ما شتیں یک باگی آ، اے، تود اتاں، تود۔ شمے زبان بارے چے گوشاں، کمنٹاں تو بلکے۔ اور تود ما لہتے نظارہ کیپچر کو۔ سک ڈولدار، سک، سک۔ گڑا پدا ما آتکیں ہمے سردا کہ ما زرتگا، اے سردا ما کو کپ۔ او دو کپ، سے کپ، چار کپ، اے نہ ٹکر ٹکر کو پارٹیا۔ اور ما گو، اڑے بگری من چتو برانی۔ گرگے نزاں۔ ما گو چو، چو گرگا انا، او، ما گو بگری اڑے۔ یا، او، بزاں ما گو سک وشیں۔ اور پدا ما آملو، چاکو، اے باغاں پہ نہ تئیں، ما لوٹاں تو ما آتکیں تمپا۔ او، پدا شیک مزو، شیک گونا آلو، ظاہریں پدا کمکے ما شمارا تمپے ندارگ پیش داشت۔ دگہ چے لوٹے؟ پدا ما آتکیں جہت بچا لیمبوئی باغا است، ہمے لیمبو گوں ہمے لیمبو انتو کا اشکے گڈگاں۔ او لیمبو آپ مان نیستا۔ گوں ہمے چیاں، گوں ہمے مرگا، گوں پیمازا، اے کوکو۔ او ہمے وڑیں آواز دراتکو اور ملک بئی ہامینی جدگالی اچا چون بریں سٹکا۔ پدا گڑا ما دراتکیں، پدا سائیکل ءَ سوار بوتیں، درایاں بوتیں یک یکا۔ او پارٹی درو یک جاگہ ہمراہیں۔ او آدم جانا مگو بگواز بچا، اے بزاں اوشتات۔ گوشی زن ٹیل حالتگا، مگو بابا نو ویڈیو گرگی من اے ٹیل نہ حالتگا۔ ہمیشہ قصہ۔ اور اے ملنگ مندی رایا وسرا کندانی، اور ما ہمیں کندگا آوازان مان کنا گوش دارتے۔